خبر شامل ڪيون پيا مٽياري ڊسٽرڪٽ رپورٽر نثار احمد لغاري جي رپورٽ مطابق قدس هڪ ديني تحريڪ آهي جنهن سان القدس سيمينار مسجد شاهه حبيب بٽشاهه ۾ ٿي گذريو سيمينار کي فلسطين فائونڊيشن پاڪستان جي سيڪريٽري ڊاڪٽر صابر ابو مريم ۽ عسڪريه جي مرڪزي اڳواڻن خطاب ڪيو عسڪريه خواتين علم و عمل تحريڪ پاڪستان پاڪستان عسڪريه علم و عمل تحريڪ division Hyderabad ۽ Askaria student organisation Pakistan division Hyderabad جي طرفان قدس هڪ ديني تحريڪ جي عنوان سان القدس سيمينار مسجد شاهه حبيب بٽشاهه ۾ ٿي گذريو. سيمينار کي قدس فائونڊيشن پاڪستان جي مرڪزي general secretary doctor Sabir Abu Maryam, Askaria خواتين جي مرڪزي جنرل سيڪريٽري خوار عروج فاطمه، عسڪريه تحريڪ جي مرڪزي صدر قمر عباس گديري، عسڪريه اسٽوڊنٽ آرگنائيزيشن پاڪستان جي مرڪزي جنرل سيڪريٽري محمد رمضان انقلابي، مولانا مجاور عباس اعواڻ ۽ ٻين مقررين خطاب ڪيو. مقررين خطاب ڪندي چيو ته قبله اول بيت المقدس تي غاصب اسرائيل قبضو ڪرڻ چاهي ٿو ليڪن سلام آهي سيد حسن نصرالله، قاسم سليماني، اسماعيل هانيه ۽ ٻين شهيدن تي جن اسرائيل جي ارادن کي مٽي ۾ ملائي ڇڏيو.